መንግስት ፌደራል ላብቅድመ ጥንቃቀ ምክልኻል ቫይረስ ኮሮና ዝግብኦ ግደ መሪሕነት ስለዘይዕረፈን እዛ ሃገር ኣብ ምክልኻል እቲ ቫይረስ ዝነበረ ዕድል ክትስእንኪ ኢላ ኢሎም ብማዕርግ ምክትል ርእሰ ምምሕዳር ሓላፍ ቢሮ ልምዓት ከተማ ንግድን ኢንዳስትሪን ትግራይ ዶክተር ኣብርሃም ተኸስተ ኣብ ዝሓለፉ 24 ሰዓታት ምርመራ ካብ ዝተገብረሎም 119 ሰባት እቶም 5 ብቫይረስ ኮሮና ከምዝ ተተሓዙ ሚኒስተር ጥዕና ዶክተር ልያ ታደስ ሓቢረን ቴሌቭዥን ድምፅያነ ጥዕና ሃበልና ዝኸበርኩም ተመልከትና ከመይ ተምስዩልና ኣለና ዜናታት ሰለሙን ገብሩ ብቐንዲ ነጥብታት ተቢሉ ዝፈለመ ምስዮትና ናብ ዝርዝራቶም ክሰግር እዩ ፈለማዩ ዜና መንግስቲ ፌደራል ኣብ ቅድሚ ጥንቃቐ ምክልኻል ቫይረስ ኮሮና ዝግብኦ ግደ መሪሕነት ስለዘይዕረፈ እዚ ሃገር ኣብ ምክልኻል እቲ ቫይረስ ዝነበረ ዕድል ክትስእንኪ ኢላ ኢሎም ብማዕርግ ምክትል ርእሰ ምምሕዳር ሓላፍ ቢሮ ልምዓት ከተማ ንግድን ኢንዳስትሪን ትግራይ ዶክተር ኣብርሃም ተኸስተ ኣብዚ ሕዚ እዋን ሃገርና ንዝገጠማ ቁጠባዊ ቅልውላው ዝሽክሽከም ዝኽእል ዕቑር ዓቕሚ ከም ዘይብላ ዝሓበሩ ዶክተር ኣብርሃም ናይዙ መንቀሊ ድማ ንፁር ዝኾነ ፖሊሲ ቁጠባ ብዘይምህላው ከም ዝኾነ ተዛሪቦም ተወሳኺ ሒዝና ኣለና ለበዳ ቫይረስ ኮረና ኣብ ዓለም ድሕሪ ምርኣዩን ናብ ኢትዮጵያ ቅድሚ ምእተውን ከም ሃገር እቲ ሕማም ኣብዚ ሃገር ከየጋጥም ንቕድመ ጥንቃቐ ዝኣክል ግዜ ከም ዝነበረን ተቐላጢፍካ ክውሰዱ ዝግብኦም ሜላታት ብኣግባቡ ብደረጃ መንግስቲ ፌደራል ብዘይምውሳዶምን እቲ ሕዚ ጋጢሙ ዘሎን ዘጋጥም ዘሎን ተርእዮ ክረአ ምኽንያት ኮይኑ ኢሎም ብደረጃ ምክትል ርእሰ ምምሕዳር ሓላፍ ቢሮ ልምዓት ከተማን ንግድን ኢንዳስትሪን ትግራይ ብተወሳኺ እውን ኣካቢ ግብሪ ሓይሊ መኸተ ቫይረስ ኮረና ትግራይ ዶክተር ኣብርሃም ተኸስተ ዶክተር ኣብርሃም ኣብ እዋናውን ህልው ኩነታት ሃገርን ትግራይን ኣመልኪቶም ምስ ድምፂ ወያነ ኣብ ዘካየድዎ ቃለ ምሕትት መንግስቲ ፌደራል ኣብ ቅድመ ምክልኻል እቲ ቫይረስ ዝግብኦ ግደ መሪሕነት ከም ዘይዕረፈን በንጻሩ መንግስቲ ትግራይ ድማ ሕገ መንግስታዊ መስርሕ ዝተኸተለ ንምክልኻል እቲ ለበዳ ዝሕግዙ ስጉምትታት ከም ዝወሰደ ተዛሪቦም ብሃገር ደረጃ ክምራሕ ዝነበሮ ዓብዪ ሓደጋ እዩ እኳ ብሃገር ደረጃ ዓብዪ ምጉታት እዩ ነይሩ ካብ ደገ ይመፅ እቲ ቫይረስ እቲ ሓደጋ ከም ዘሎ ይፍለጥ ነይሩ እዩ ግን ምንም ስጉምቲ ኣይወሰደን መንግስቲ ፌደራል ርኢናዮ ኢና ድሓር እዩ ናብ ሃንደፍደፍ ተኣትዩ እዚ ንዓና እውን የቃልዕና እዩ መንግስቲ ትግራይ ግን እንታይ እዩ ገይሩ እታ ሕገ መንግስታዊ ስልጣኑ መሰረት ገይሩ እቲ ቫይረስ ናይ ምክልኻል ስራሕቲ ምስራሕ እዩ ጀሚሩ ሕገ መንግስታዊ መሰሊ እዩ ኣብ ስልጣኑ ኮይኑ ኣብታ ክልሉ ክሰርሓ ዝኽእል ናይ ምክልኻል ስራሕ ናብ ምስራሕ ኢናኣት ኢና እምበር ብሃገር ደረጃ ተመሳሳሊ ሞሃ ቅድም ኢሉ ኣብ እዋን ክስራሕ ዝግብኦ ስራሕ ተዝስራሕ ነይሩ ኣብዝሓሸ ደረጃ በፅሓና ነርና ከም ሃገር እውን ማለት እዩ መንግስቲ ፌደራል ብሰንኪ ዝግብኡ ሓላፍነት ዘይምውፅኡ ሃገር ኣብ ከቢድ ስጋኣትን ቁጠባዊ ቅልውላውን ክትወድቕ ክኢላ እያ ዝበሉ ዶክተር ኣብርሃም ተኸስተ እዚ ድማ ከም ክልል ኣብ ትግራይ እውን ኣሉታዊ ፅልዋ ኣሕዲሩ ኢሎም ተፅዕንቶ ግልፂ እዩ ካብ ደገ ኮ ይመፅኡ ቫይረስ ልክ ከምዚ ኣብ ትግራይ ዝገበርና እያ ከይመፅእ ንከላኸል ኢልና ተናይ መከላኸሊ ተኣሽሙ ዝወሰድና ብሃገር ደረጃ ክስርሑ ዝግብኦም ስራሕቲ ነይሮም እዮም ኣይተሰርሑን ግዜ ምስ ሓለፈ ትለበዳ ኣትዩ ኣብ ምንታይ ደረጃ ከም ዘሎ ብዘይንፈልጠሉ እዋን እዩ ናብ ተኣሽሙ ተኣትዩ እና እዚ ይፀልወና እዩ ንዓና ዛጊድ እዚ ሃገር ነቲ ጋጢሙ ዘሎ ቅልውላው ክፃወርን ክሽከምን ዝኽእል ቁጠባዊ ዓቕሚ ከምዘይብላ ዝተዛረቡ ዶክተር ኣብርሃም ተኸስተም ናይዚ ኩሉ መንቀሊ ድማ እዚ ሃገር ንፁር ፖሊስን እስትራቴጂን ልምዓት ኣብ ዘይተሓንፀፀሉ እዋን ስለ እትርከብ ኢሎም እቲ ሓደ መንቀሊ እዩ ፖሊሲ እዩ ናይ ፖሊስታት ውፅኢት እዩ ካልኣይ ናይ መንግስቲ ኣመራርሓ ውፅኢት እዩ ስለዚ በዚ መንፅር ክንሪኦ ከለና ፍትሓዊ ልምዓት ናይ ህዝቢ ተጠቃምነት ውሕስ ዝኾነ ልምዓት ኣጀንድኡ ኣይኮነን ትሕጂ ዝኒሄ መንግስቲ ኣጀንድኡ ስለዘይኮነ ከዓ ነዚ ዝምግቡ ፖሊስታት ኣውፅኡ ብዲስፕሊን ምትግባር ዝፍለጥ ኣይኮነን ስለዚ ሓደ መንቀሊኡ እውን ናይ ንሪኦ ዘለና ኢኮኖሚያዊ ቅልውላ ናይ መሪሕነት ጉዳይ እዩ ናይ መንግስቲ ፖሊሲ ኣብ ልምዓት ዘለዎ ውፍይነት መግለፂ ጌርና ኢና ንወስደና እቲ መንቀሊኡ ከም ተባሃለ ናይ ፖሊሲ ናይ መንግስቲ ውፍይነት ልምዓት ዘለዎ ውፍይነት ድልውነት ናይ ህዝቢ ውግና ጉድለት እዩ እቲ መንቀሊ እዩ
بمخنیات لبرد ویروس کرونا است دنگه آواجه تجزت عج ام زن بر روسنات کالات نقد کفت و مخالم فتح و خم زخونه نبرد قطعه مقال جلیتام ات لبرد آب زهگر کسب زلو جبوت انکه قبلا مقبر سرحت کس رح کم زلو دمایو حبی رم زلو هفتم هایلن زوار دو تب تب ولدم رت جزایی لفدا ویروس کرونا نمکل خال کاب عصر تشویعات مجاویت کلتشون عصر تغتن عمت مرد جمیروم نآواج هدس جزه سعیو زتوفر لتكالات نقدن وهاب تجلجالتون کعص او مجبارم ززکاریوم زدما دهن نتذبی نمحلاو تباهلو استدنگ جایوم برکزبالو کفالت محبرسب عبال زتوفر لی عود سرحتی توافیرم کاب تیز رخبو معلتو آتاوی من ناورم ای مرحوم یخونم بر من کس عصرحتم بمعزاو قبل علی من ناورم علتو تلو کم زحدرلم ززرارم نیوم نبرت ختم مقاله جلیسام تو گیزات حد بتعم خبر زوالیو ولی نجحنا نتناون تباهی لنتقان اگن بعد ما از آن نحنا مبزحتی تقر است خالی ز بلو معال تاوی تی اتوت اربعت حمش سرعت نیات هات لو تعلت تاویم مبزحتی کاب سومن سومن آخیلا کاب کردیت ناب کردیت سگاگرویم کلهم کابای جمیرو بناتی فینانشال عقمت را خلقان نی تمرتبت نی کالعو نی جزا ما کل وضعی کبته معلت او توتینا ناب تعمی تهاسینا این ازی بک کبیدیو سرحتی خاف من اب جزای دبرکا تی کامبز نرکا اقتصادات حترکا نه کبیدی جزا معتای است عوض جن یا و کم عوض ملک اخبار کا قطعات وگن یا و جدی بر به اقتصاد تو خیلی كم نخلي زوج صحو بيكون من درجات تقول ده تخليها. عزيز جزاك رأي إن أنا نور لبوتا جزاك رأي وسلازي اتساب له ولا قاك أن استواهيلو تم تنزل سمو عم سات زغنو سبات يوم. قندها ما بتعلى لك تري خلها خبيدي بتعمي ما جزاك رأي حيز خبز نخز نروس بتعمي خبيد. كسب حزي أبتقري لفدا فيروس كورونا زحشة بمخانن قبل علي حبرة سب قطوة ومحسيتي كي يحضرن بمعلم أبو السنة تكالات نقدن كالوتن من محاش مقوار دما زن أديلم إتم نبرتي أزقن بمخفات بتعمي حق ساتينا حجب مخفاتها بتعمي دسيلنا حزون انت خوانا اتحمام ناب كلنا خياتو قبوط انك اغب مقوار سرحتهم كم زسرح يوم نتقابينا زحبرو اتم نبرتي تي توحي بزول لما مرحتات تنك أغنى خنقبر ونابر بزحتها اللي ونابر كأنيس نان خنسرح صريتنا بزبلت أم حيشنا رح أتنا حلينا نخنسرح بتيست عزيز اللو تنك أغنى تات ماسك نقوانت نستفل علي أبتقر بيت كوا لومدون تخونا كم الكول مكالا خل بزوح استراليز لومدون تخونا تزينا بري أتنا خيرنا نخنسرح وعلنا بتطبق مورال تا لعلنا لنا هزي خز قلت هم عصاي بزح سامي رايا ولا كوف لا يولوي تراحي قام قلنا لنا بتيك او حيز الخدي لوزح لنا خزي لازم تعم بساليو تقارا ونقوري لا يلي الحاسة خم بعلي لا تقري بثلي بثلي زي مس نايت عنا مس بيت مقبي قلنا زي نخاها تقوينو بتعمي خبزي تعشمس تنقا خنقبريو مير نحلف زول لزي ناي حمام كورونا نغطل لنا تمل كتيم حبرت سبب قناعون مكل خال فيروس كورونا دم كل جسي قبائلو بنك دم مغلم البنك دم كاب حبرت سبب إكبوز نبرمت أن ينيت دم ينك خمسة لوني قال تزلم دانيال جبرك زابير توسخ حيزلم ببرك هجرك الرب دم نمكاب بعشرة تشعات زوسان كل سنة عم تمرت كاب استطعشة عشرة بنك تات دم حدايو بنك دم مغلم أب تحتيك أي حمس قال كينو دم ناكبن أب زملكتهم تكلهت عنا أن بات حنكسر رح دحرم تنا أب قلت تشحن أربعة عم تمرت عرسو خيلو تتعيشو أب مسرح كم زر كاب زقلتو أكيد سرح تتكل عيته سامسون ميمانة أب قلت تشحن عشرة خل سنة عم تمرت سلعلي عشرة شحكرات إثدم نمكاب إذا حزو شتو كيعود حرقة كورونا فيروس على تاويت الوافد يرلو كم زر يوم زاربو أي فرق عم زنور نافز أسمع ياو زحشة إنيرو 99 بيرسنت بيليو حزقن مستناي ودعو خناتنا أجرنا مس كورونا فيروس كوفيد 10 شعات تتحيز الله هوا هو بتوصل ملكو تسألين نعيو ستيلوني سألنا الله مالتي ما نادم بس هدا مزكوا اللي إريتات فلايت إن بتمرت مع خلات الله كوليجات يونيفرسات نانا إندستري مع خلات كم أول ما كلا خلا حجر كوتاس كله زي النعات صاد فلوجن بوزعي دم ترخوا اللوجن كم زي مزولو كينو تنايت عنام بعد ما يعون تمسح سالي يا أبو أصالنت يا نحنا
تارجت جروبي مالج اتبانك دم زحزو مدب نخعوت لعلوت امرار حكلنا فلطات والكسبات من قساون والكنت كلات قد ام لعلي زبلو ايت سامسون يمانه حبرت سب غون غوني مكل خال تلا بعد حمام فيروس كورونا دم كل قسالو ويم زبلو دم لغاس حدا قال نايتي مكل خال مخانو بمغلاص رمطرش خبز بالجميرو زلو نيكاتيت صبو ها ونيرنا سنيكاتيت بعلم بالران 50 عام تتحيزو صفحتي صراحتنا انا صرحنا متنا نهريكاتي تمجاي جنورا جن مستناي كوفيد سقعتات نعم مستناي شكواي جزي هنيتا تحيزو كلن تن ان بوتنشال سايتس نانانز وان نسمع صاون تتحيزو تنايد انقصاصاتنا بيليو لذي اتم مسرتو زغون مكلا خل صراحتي تتقمنا غون غون تمخاتنا ايت كورونا فيروس أبنا يدمون وحس كنجبر نخلينا. لازم منو عين الزراخ نجرون يقولون. لازم بزحت وجنات المستشفى دم حتى لو. بتوسخي حبرة سبعة ملكة دم زلو جوجي ملكة رديت زق بعد دم كيكب عنك فاتي خونا لزبلو عيت سامسون يمانة زق كبر دم هو بزحت سبعة يدحن كم زلو يوم زقلتهم. وليد يخون دحر وليد يخون مستفلا لي شكرات. شعوز مزيم الميتون اللي مالتيو سلزياتون ون دمي حتى عير مالتيو كاو استفال علي همام مغنيت تقومون اللي مالتيو سلزياتون تمسس علي دم زحاتو لغنتون اللي مالتيو اب تقرأي ني بانك دم مغلا حويسو اب كلتشحن اربعتن عمتا مرد ستت عيشة بانك دم اخصومون اب كلتشحن عسرتن عمتا مرد ستت عيشة بانك دم حموران اب زعمت لعلي اسران حموشن يونيت دم نمكاب مدب تتحيزو يسرح كمزلو تاملكي تولو بتمسا سالي بمغنيات اواجه تتقزيزة قات امزلو حسرة لقاسة دم نمفتح بعرس دليتهم سرحو كمزلو ابالات محبر متحقاز دك عمورا قليتهم حمام فيروس كورونا نمكل خال نت محبر سبق نزاب اب مهابن بسنك اواجه تتقزيز ونات وقنات كي قدون حاجزاتنا قبرو كمز انحوز حبرو ابالات تا محبر بسنك حسرة دم مادتاتن كالوت وقناتن هيوتهم كيسينو دم بملقاسهم حقوسات كمزخون دم قليتهم اللو نغط سالون نت حمام نمكل خال ابز قبر قالسي اجامهم كمز فتمون كالوت من اسيون اسورم تقتلهم بز خفلو حمام فيروس كورونا نمكل خال كسر حكام زلومون تسوي عملوم ما خل بانك دم حمورا اواجه تسقزة كابز دنقا تحيزو كدم حزي كابز كبوز نبرة دم بالعلحام ساميتاوي كم زنكين مستتحيزو دمام يقات موز زلو تساقمات سفحنا وليمة تخام زلو مكايد سرحت ما خل اي تأمنتو قبر اقزابير قليتو بعرسة تبقسو توم من اسي بمن اد كالو تون هو توقناتو من مرحم كرباربو كم زقباون توم مكايد سرحت لابيو ملو كم تبتب ريبورترنا بعد حدكم تكال قبار سناي أكشن إيد لعل حد ميتين سالستن شح برز جمتن مكل خلا بالرحمان فيروس كورونا زح جزء التوتات الكول سانيتايزر فساس سامونا بيدال محتسب إيد جلوفن ماسكن قبر حيلن مكل خلا نمكوتارن لبالرحمان كورونا وفيهم متحبر تكال قبار سناي أكشن إيد ورد الرأي عزبو أي تتخلم نستفل عليه حدقات محل وزعل بجت بمنكاي نتسقات عالم زخون نمحجز على موهب تيد مايلوم هلا في بيت صفت عنا يتدمك أبرها أكشن إيد زقبر حجز بمسكان أبي مكل خالن مكوتارن الفيروس عبي قدر كم زلود ما تزاربهم وأن محدري ورد الرأي عزبو أي تتزرع جيتون بقدوم أبتورده حزب الزسات فسرحة مكل خال فيروس يسالت كم زلوا بمحبار بسبب هبتن قبر سنة كلاتن زقبر زلوا حاجة زن أجيل ملو بيت صحفت ركب حزب المنجستن ورد الرأي عزبو أبي زل أخل نحبريته كم زمل كتوم أبرزها لف عسران أربعة ساعات مرمرة كابستا قبل اللوم حدش حين عسرت شعات سبات توم حموشة بفيروس كورونا كمستات حزو منستر تعنا دكتور لا تدس حبيرا زد ما بيتبقى بفيروس تحزو سبات ناب حدا ميتن عسران كل تن كب قبل غير واللوم مزت تحزو كابت حمام زد حنو أربعة سبات من اللوم زقلت عتان منستر بزحي كابت حمام زد حنو ناب عسران شعات كم زد يبون قلت أن اللوم قل قالوا زنا يتبقى كم زد تبتبهم
زيناتنا يخو ما بمكتال تركبو زخبركم تملكتنا مسانا سلازلهم بلبنا مسجن نبزينا وتعدك سجر أبو تركي سلستشحن حدا ميتن عسر تخلتن بفيروس كورونا ستتحزو حدش سبات كم سترخبون كالوت حدا ميتن تشعة سبات دماء كم زموتون من استرتعنا تهاجر أفليتون تركي أبتم زحلف عسران أربعة ساعات سلسان شامون تنشحن سلستة ميتن حامسان حدا سبات زمر مرة تتكون كابزيوم توم سلستة شحن حدا ميتن عسران كلتا سبات بت فيروس كم ستتحزو من استرتعنا تهاجر فهرتين كوكا فليت أملهم أب تهاجر عسران حدا شحن شعة ميتن سلسان شعة بت فيروس تتحزوم زنبر سبات كم زحاوي ما تقليت لهم هذا شحن شو عتمت نتيس عن سبعة دمات بأزولك تتل أبو زكا يدلو كفل كام زلو يو اتوم منيستر حبي روم زلو بدمار أبو تركي حدا ميتن أربعة شحن تش عتمت عسر تخلط سبات بفيروس كورونا زيت تحزون تخون كل تشحن شدش ميتن دما هي وتم كام زسانو اتتسابتاب على الديوم زينات تدمج يعني هم بمكتال تركبوا زخبركم تملكتنا بوجن إذا حسكم زينات عزازي ملخو عندما أنا بتصب سبورت كسركم يا ريت قبل زابير تصبيكم الله سلام زخبركم تملكتنا زينات سبورت الساعة تيجلكم قريب لهم زينات سبورت يا ريت قبل زابير فيرجن كؤس اغري ايتيوبيا كاب فيفا كبابي 500000 دولار حاجز كركبيو تبايلو بريزيدنت فيفا جان انفانتينو كمز غلصو فيفا ان مكلخل فيروس كورونا زو الحجز نخلت 111 ابال هاجرات تي فيدريشن استات 150 مليون دولار كمسلع غليصم بس مسرتون حانتي كاب ابال هاجرات فيدريشن كؤس اغري عالم زخونت ايتيوبيا بفيدريشن كؤس اغري ايتيوبيا بلا تحجز كترخبيا سلزغوند ما فيفا اب زغطول سلسة عوار حكا بزكايدو غنزبو حاجز حموش يميت شيح دولار ن فيدريشن كوع سيقري تيبيا كحق زي تبايلو يبل تساب تساب ايتو كيك اوف كوميشن سبورت ايتيبيا نستفال عليا فيدريشنات سبورت ايتيبيا مرها قبري مقبا قودان حدر جميرم از مرها قبري بمتحبار كوميشن سبورت فيدري فيدريشن كوع سيقري تيبيا فيدريشن أتلتيكس إثيوبيان بي جي آين بحبار بمخان ناستات سلسامي تزخونو قودان حد روغانات نمقاب زعلميم باز مسارتون اتي مقابان حد ورحيزيز أن نحكوينو لو معانتون سروحو بعل جميرو لهم ازا مرها قبري عب زوريا ستريما دي سواب زلو قودان حد رنس وقومات وغانات نزتا جمارو خوينو انتان أسب بمعالتو نخلطا قزا مقبك نخراخو كقبار يبل سوكر إثيوبيا حيزو بزو تساب نبه زينا وطايكن سجر كلنا من محدار كتما ليفربول عب زحلف ورحي مقابيت نستخايدة قطم شامبيونز ليج أوروبا ليفربول أتليتيكو مدريدن يتصارو لخو خبل قليتو أتى مصراي زكايد بكاونسل من محدار كتما ليفربول كوينو عب ميدا ليفربول أنفيل تخايدو من بارو زي زكاريو بزوين من محدار كتما ليفربول أستات حمسان كلتن شح دقفتي تعديمو ملوزنا برو زيطوتا نمقراد فيروس كورونا مخنيات كوينو كيخون يتصارو لخو خبل دما قليتو لهم بفلاي دماء عبزة صوتا كابزة ترخبو دقفت اتوم سلستشح دقفت أتليتيكو مدريدين تغنو عبتشعوان بصفحات فيروس كورونا ترعي الله كابزة نبرا حقر سبينز موصوب مخانم عب مصفحة اتحمام نايبو علو قدا كيهلو كالتصاري اخبل اتوم محدار قلي صلو انجليزاوية غانتا تشيلسي نادك عاي أوليفيا جيرو وعلوك تناو حلو تسرح كامزة الله تقلي صلو ود 33 عامت جيرو مس تشيلسي زلو صانحيت مزاي موداتا سنه ززازم كوينو از زتحساسبا تشيلسي زلو علين تناسن حد عامت كتناو حكم تدلي سكاي سبورتس غليصم ابزحل فور حترينا بانتر ميلان كنصبر ابچاف بزيحو زنبر جيرو تشيلسي متكاتو بزي مفراما كتصنحو كيلام جيرو ابز عامت دحر ماسيتي تامي ابراهام بركت زول صوتات تسليف تصاويتي صوركم تملكتنا زينات سبورت زي ساعات نزيم مسنيرو مزينات سبورت ياريد قبر اكزابير حبيركم تنحيم مستروف مدلاتنا بروخ مشت نزعلت وردنا لكم تابتاباتنا بزازمنا لنا نمكتالكم كبرت هابلنا مزينات سلمون قبرو مساقاتكم تنحي مستروف مدلات دمتعنا يكرفو بروخ مشت تحاني